بولسا قەھرىمان ئاكا، بۇ قازاقىستاندىن قانداق بولۇپ 19 ۋەكىل ئەمدى بۇ يىغىنغا ئالاھىدە قاتناشقىلى كەلدى؟ بىرىنچىدىن، نوپۇسىمىز كۆپ. ئىككىنچىدىن، بىزنىڭ جاي-جايلاردا شۇنداقلا ناھايىتى قىزىقىش كۆپ بولغانلىقتىن، ھەم قازاقىستان، ئومۇمەن ئوتتۇرا ئازىيادىكىلەر بۇ مۇنداق ئۇيغۇر سىياسىي جەريانىدىن يىراق بولغاندىكىن، كۆرسۇن، ئۆزلىرى ئۆگەنسۇن دەپ مەن رۇخسەت ئېلىپ، 20 ئادەم ئەكېلىۋالساڭ بولدى دېگەن شۇنچە ئېلىپ كەلدۇق. ئەلۋەتتە، ئەمدى بۇ يىغىن ئېچىلغىلى ئەمدى بۇ بۈگۈن ئەمدى ھېسابتا بىر ئۈچىنچى كۈن بولدى. ئەلۋەتتە، ناھايىتى غەلىبىلىك ئېچىلدى. بىرىنچى كۈندە ياۋروپا پارلامېنتىنىڭ مۇئاۋىن رەئىسىدىن تارتىپ، ئامېرىكىنىڭ گېرمانىيە تۇرۇشلۇق باش ئەلچىسى ئۇيغۇرلارنى قوللاپ نۇتۇق سۆزلىگەن بولدى. سىزنىڭ ئەمدى بۇ يىغىن ئاخىرلىشىش جەريانىدا قانداق ئۆزىڭىز بىر تەسىرات بولدىڭىز؟ بىرىنچى تەسىراتىم، سىز دېگەندەك، ئېچىلىش مۇراسىمىدا 15تىن ئارتۇق سالاھىيەتلىك غەرب دۆلەتلىرىنىڭ سىياسىيونلىرى، پارلامېنت ۋەكىللىرى ئۇيغۇر مەسىلىسىگە ئىنتايىن ھېسداشلىق بىلدۈرۈپ، ھەتتا كونكرېت قانداق ئىشلارنى قىلىدىغانلىقىنى بەردى. بۇ مېنى بەك ئىلھاملاندۇردى. بۇ بىر تەرەپتىن. ئىككىنچى تەرەپتىن، مانا، ئۈچ كۈن جەريانىدا بۇ يەردە ئىنتايىن بىر دېموكراتىك مۇنازىرە قىلىش، ئىشەنچلىك بىر مۇھىت پەيدا بولدى. شۇنىڭ نەتىجىسىدە ھەر كۈنى 30-40 ئادەم سۆزلىدى. ئۆزلىرىنىڭ پىكىرلىرىنى قويدى، ھەتتا ئوخشىمىغان. ئەمما مانا بۈگۈن، ھازىر شۇنچە 200دىن ئوشۇق ئادەم بىردەك بىر خىتابنامىنى قوبۇل قىلدۇق. ئىنتايىن ياخشى. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ساھىبخان قىلدى، تەييارلىدى. ئەمما بۇ خىتابنامىغا 20دىن ئارتۇق دۆلەتتىن كەلگەن 70تىن ئارتۇق تەشكىلات مەسئۇللىرى، ۋەكىللىرى قول كۆتۈرۈپ، ئىمزالاپ قوبۇل قىلدى. بۇ ناھايىتى چوڭ ئۇتۇق. مانا بۇنىڭدىن كېيىن، ئويلايمەن، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى لىدېرلىك رول ئويناۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەتراپىدا تەشكىلاتلار زىچ ھەمكارلىشىپ ھەرىكەت قىلىدۇ. چۈنكى خىتابنامىنى ھەممىسى قوبۇل قىلدى. ئۇ يەردە مۇستەقىللىق تەكرارلانغاندىن باشقا ھەممە قىزىقىدىغان مەسىلىلەر بار. چۈنكى بۈگۈنكى ۋەزىيەت، بۇ كوممۇنىست خىتاينىڭ ئۇيغۇرلارنى ئاساس قىلغان باشقا يەرلىك خەلقلەرنى بىر مىللەت سۈپىتىدە، مەدەنىي، تۈرك، مۇسۇلمان مىللەت سۈپىتىدە يوق قىلىش سىياسىتىگە مۇناسىۋەتەن، ئاخىرقى مانا بۈگۈن بىر چوڭ قەدەم تاشلاندى. چەت ئەلدىكى تەشكىلاتلار، ياڭزا-ياڭزا ئايرىم-ئايرىم پائالىيەت ئېلىپ بارغان زىيالىيلار ھەممىسى بىرلىشىشكە قاراپ يۈكسەلدى. شۇنداق، ھازىر ئەلۋەتتە سىز دېگەندەك بۇ يىغىن ناھايىتى ئۆزىڭىزمۇ رازى بولغۇدەك بىر يىغىن بولدى. ھازىر ئەلۋەتتە بۇ قازاقىستاندىكى ئۇيغۇرلار بۇ يىغىنغا ناھايىتى كۆڭۈل بۆلمەكتە. سىز باشلىق 19 قازاقىستاندىن كەلگەن ۋەكىل قايتقاندىن كېيىن بۇ يىغىننىڭ روھىنى قالغان ئۇيغۇرلارغا يەتكۈزەمسىلەر؟ يەتكۈزسەڭلار قانداق شەكىلدە يەتكۈزىسىلەر؟ ئەلۋەتتە، بىز بۈگۈن بۇنى توغرىلىق ھەتتا قارار دېگۈدەك ئالدۇق. بىرىنچى، بىز ئەنئەنىۋى شەكلىمىز مۇنداق. بارغاندىن كېيىن بىر ئۈچ تۆت كۈن ئىچىدە مەن بىر دوكلات تەييارلايمەن، بۇنىڭ مۇھىم يەرلىرىنى يەتكۈزۈش ئۈچۈن. ئۇنىڭدىن كېيىن بىز ھازىر قازاقىستاندا مۇنۇ ۋىرۇس ۋەزىيىتىمۇ ئۆزگىرىپ، چوڭ يىغىنلار ئۆتكۈزۈشكە بىزگە رۇخسەت بەردى. بىز چوڭ يىغىن ئۆتكۈزىمىز. بىزنىڭ يىغىنلىرىمىزنىڭ ئالاھىدىلىكى ۋەكىللىك خاراكتېرى. چۈنكى بىر ئالمۇتا ئوبلىسىدا 50تەك يېزىلاردا ئۇيغۇرلار 40-50% ۋە ئۇنىڭ ئۈستىدىن قىلىدۇ. بىز ئىمكان بار، شۇ ھەر بىر يېزىدىن ۋەكىلنىڭ كېلىشى، ئۇنىڭدىن كېيىن بىز يەردە كۈچلۈك جەمئىيەتلەشكەن يېزىلاردا جىگىت باشلىرى، مەدەنىيەت مەركىزىنىڭ رەھبەرلىرى بىزنىڭ بەرگەن ئاخباراتنى خەلققە يەتكۈزىدۇ. چۈنكى زامانىۋى ئۇچۇر ھەممىسى ياخشى تەرەققىي قىلغان بولسىمۇ، بەزى بىزنىڭ يېزىلاردا ئىنتېرنېت بەزى ئىشلىمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەم بىزنىڭ خەلقنىڭ ئەنئەنىسى شۇ، بىۋاسىتە كېلىپ ئېيتسىڭىز، ئۇنى ياخشى چۈشىنىدۇ ھەم سوئاللارنى قويغاندىن كېيىن، بۇ دۇنيا ئۇيغۇر باشلىق ئۇيغۇرلارنىڭ ھازىرقى خەلقئارادىكى سىياسىتى ئىنتايىن مۇرەككەپ، خەلقئارا ۋەزىيەت ئىنتايىن مۇرەككەپ. بىر ئاي ئەمەس، بىر كۈننىڭ ئىچىدە ئۆزگىرىۋاتىدۇ. شۇلارنىڭ مەشەدىكى ئالغان ھەممە تەسىرىمىزنى يەتكۈزىمىز، چۈشەندۈرىمىز. بىزنىڭ مىللەتكە بىر زور ئۈمىد بەخش قىلىشقا تىرىشىمىز. رەھمەت، قەھرىمان ئاكا، بۇ زىيارەتنى قوبۇل قىلغىنىڭىزغا. رەھمەت، ئامان بولۇڭ، سالامەت بولۇڭ.